شروع ڪجي ٿو وڌيڪ بهتر ٿيندو. سائين ڊاڪٽر عادل صاحب جو جيڪو شهيد ڪيو ويو آهي ڪراچي ۾ هن کي توهان ڇا ڪيئن ٿا ڏسو؟ بسم الله الرحمن الرحيم سب سي پهلي تو مين آپ حضرات کا شڪريه ادا ڪرتا هون ڪي آپ يهان تشريف لائي جهان تڪ بات هي حضرت مولانا ڊاڪٽر محمد عادل خان صاحب ڪي اندوهناڪ شهادت ڪي تو اس پر جتنا بهي افسوس ڪيا جائي اور مذمت ڪي جائي وو ڪم هي هزارون اساتذه ڪي استاذ اور وفاق المدارس العربيه ڪي اهم رڪن اور ايڪ بهت بڙي جامعه ڪي شيخ الحديث صرف اس جرم ڪي پاداش مين راستي سي هٽا ديي جاتي هين ڪي انهون ني ان لوگون ڪي خلاف احتجاج ڪيا جو جناب رسول الله صلي الله عليه وسلم ڪي صحابه اڪرام ڪي شان مين گستاخي ڪر رهي ٿي. اور ڊاڪٽر عادل خان ني جمهوري انداز مين احتجاجي مظاهرون ڪي ذريعي ان ملزمان ڪو ڪيفر ڪردار تڪ پهنچاني ڪا مطالبه ڪيا. يه ملڪ اسلام ڪي نام پر حاصل ڪيا گيا. آئين پاڪستان ڪهتا هي ڪي اس ملڪ ڪي اندر قرآن اور سنت ڪي منافي ڪوئي قانون نهين بني گا تو يهان اسلام ڪي بات ڪرنا ڪيون جرم بن جاتي هي. اور نيب ڪي حوالي سي ابي سابق D G F I A Bashir Memon صاحب ڪي ان چشم ڪشا حقائق ڪي بعد نيب ڪي پوزيشن واضح هو چڪي هي ڪي نيب استعمال هو رها هي جب جهانگير ترين ڪو راستہ ديا جائي گا آٽا اور چيني چورون ڪو ملڪ سي باهر ڀيجا جائي گا جب بي آر ٽي پر پرويز خٽڪ پر ڪوئي ڪيس بنني ڪي بجائي اس ڪو وزير دفاع بنا جائي گا جب فارن فنڊنگ ڪيس ڪو ڇپايا جائي گا بني گالا راتون رات ريگولرائز ڪرائي جائي گي اور سنڌ مين پي ٽي آئي ڪي رهنما جو هزارون ايڪڙ زمينون پر قبضه خور هي قبضه مافيا هي اس ڪو ايوان صدر تڪ رسائي the جائي گي اور اپوزيشن اگر ملڪ ڪي اندر تبديلي ڪي بات ڪري گي ان ظالم حڪمرانون سي نجات ڪي بات ڪري گي اور نيب ڪو استعمال ڪر ڪي ان ڪو گرفتاريان ڪروايا جائي گا تو نيب ڪي متنازع صورت حال مزيد متنازع بني گي جمعيت علماء اسلام نيب ڪي ڪسي نوٽس ڪو نيب ڪي ڪسي فيصلي ڪو قبول ڪرني ڪي لئي تيار نهين هي. ڪي دائري مين رهتي هوئي مطالبه ڪيون جرم بن جاتا هي ڦر مين حيران هون 24 گهنٽي ڪي اندر اندر چيف آف آرمي اسٽاف اور وزير اعظم ڪهتي هين ڪي اس مين انڊيا ملوث هي اس مين هندستان ملوث هي ڪسي ڪي خون ڪو اگر ضايع ڪرنا هو تو بڙا آسان هي ڪي هندستان پر الزام لگا دو هم وزير اعظم اور چيف آف آرمي اسٽاف ڪي اس بيانيي ڪو قبول ڪرني ڪي ليي تيار نهين هين لاشين اٺا اٺا ڪي هم ٿڪ گئي هين مزيد هم مين لاشين اٺاني ڪي سخت نهين هي مين مطالبه ڪرتا هون ڪي ڊاڪٽر عادل خان صاحب ڪي قاتلون ڪو نه صرف فوري طور پر بي نقاب ڪيا جائي بلڪه ان ڪو گرفتار ڪيا جائي اگر هندستان ڀي ملوث هي هوا تو ڪراچي مين هي ڪهان گئي وو قاتل زمين کا گئي ان ڪو يا آسمان نگل گيا. ڪيون ان ڪو باهر نهين لايا جا رها ڪيون ان ڪو قوم ڪي سامني نهين پيش ڪيا جا رها ابهي تڪ آپ ڪي اداري ڪيا ڪر رهي هين آپ ڪي سي ٽي ڊي ڪيا ڪر رهي هي آپ ڪي پوليس ڪيا ڪر رهي هي اور 24 گهنٽي ڪي اندر اندر تشويش سي پهلي پهلي هندستان پر الزام لگانا بهت ساري سوالات ڪو جنم لي رها هي مفتي محمود رحمة الله عليه فرماتي ٿي جس قاتل جس مقتول ڪا قاتل نه ملي حڪمران اس ڪي قاتل هوتي هين اگر ڊاڪٽر عادل خان ڪي قاتل نهين ملين گي تو هم يه سوچني پر مجبور هون گي ڪي حڪمران ڊاڪٽر عادل خان ڪي قاتل هين. ته هاڻي پي ڊي ايم جي اتحاد کان پوء مصلحتن جو شڪار نه ٿئي، مصلحتن جي شڪار ٿيڻ کان ٻاهر نڪري اچي. هاڻي پيپلز پارٽي جي لاء محور ۽ مرڪز ڪيس ۽ سنڌ جي حڪومت نه هجڻ گهرجي. پيپلز پارٽي جيسيتائين پنهنجي نظر ۾ ڪيسن کي ترجيح ڏيندي ۽ سنڌ حڪومت کي ترجيح ڏيندي، ائين ئي اهو وفاق جي ظلم جو شڪار ٿيندي رهندي. مان پاڪستان پيپلز پارٽي جي دوستن کي اڄ جي هن پريس جي ذريعي مشورو ڏيان ٿو ته ڪيسن ۽ سنڌ حڪومت جي مصلحت کان ٻاهر نڪري اچن، جيڪڏهن سنڌ جو اقتدار ڏيڻو به پوي ٿو، ڏين، ليڪن سنڌ جي زمينن تي ڪنهن به قسم جي ڪي سوديبازي نه ڪن. نيب ڪي ڪردار پر ڪيا. جو ٽائيگر فورس هي وو جو پرائس ڪنٽرول پر وو جا ڪر چيڪ ڪري تو آپ ڪيا سمجهتي هو ڪون ملڪ چلا رها هي ڪس هاتون مين جا رها هي ڪيا. ديکين يه بات تو مولانا فضل الرحمان صاحب ني ڪي ٿي 18 سال پهلي ڪي ٿي ڪي يه پاڪستان ڪا نمائنده نهين هي يه بيروني نمائنده هي. आप मीडिया वाले तनकीद कर रहे थे, लेकिन आज बताएं कि मुल्क में इसने छोड़ा क्या है। कर्ज़ पाकिस्तान की तारीख से सबसे ऊंची सतह पर चला गया, GDP की शरह पाकिस्तान की तारीख में पहली मरतबा माइनस पे चली गई, बेरोज़गारी 25 लाख से मुतजाविज़ कर चुकी, इंक्रोचमेंट पर 20 लाख घर मुनदम हो गए, मदारिस के निसाब की तब्दीली हो रही है, स्कूलों में सीरत के मज़ामीन से ख़ातमुन नबीयीन का लफ्ज़ निकाला जा रहा है, कश्मीर को बेचा जा रहा है। दाखिला और ख़ारजा पॉलिसी आपकी यह है कि चाइना आपसे नाराज़ है, सऊदी अरब, तुर्की, इंडोनेशिया आपसे नाराज़ है। हम दाखिला और ख़ारजा पॉलिसी में पिट गए हैं। पाकिस्तान में बचा क्या है? इमरान ख़ान मुल्क बचाने के लिए नहीं आया, मुल्क तोड़ने के लिए आया है। और इमरान ख़ान मुल्क को माशी तौर पर इतना कमज़ोर कर रहा है कि खुदा न खासा किसी को बंदूक उठाकर पाकिस्तान के पीछे नहीं आना पड़े, माशी तौर पर इतना कमज़ोर हो जाएं कि हम ख़ुद ब खुद टूट जाएं। हम अभी भी कहते हैं पाकिस्तानी आवाम को कि वो उठ खड़े हों और हमारी इस तहरीक में साथी बने, ताकि इस पाकिस्तान दुश्मन हुक्मरान से हम जान छुड़ा कर इस मुल्क की चौकीदारी कर सकें। इमरान ख़ान अगर साहिब इक़्तिदार रहेगा तो मेरे मुँह में खाक, ये उस एजेंडे पर अमल पैरा है जिस एजेंडे के तहत मुल्क को कमज़ोर किया जा रहा है। उलमा इस्लाम इन मामले ते वाज़े मौक़िफ़ रोज़ अव्वल खां रखियो आहे ऐं असां मां पाण हैदराबाद में जेकियूं कैंपूं लॻियूं मिसिंग पर्सन्स जूं, कराची में 2 दफ़ा कैंप लॻी, लाड़काणे में कैंप लॻी, जमीयत उलमा इस्लाम उन में शामिल रही आहे। मिसिंग पर्सन्स हिकु त सिंध सां जेकॾहिं ज़्यादती न कई वञे हा, सिंध खे उनजे हिकु हिसे जा हक़ ॾिना वञनि हा त शायदि सिंध में अहसास महरूमी न वधे हा। मिसिंग पर्सन्स जॾहिं अलॻि देश जी ॻाल्हि कनि था त अहसास महरूमी जे करे कनि था, पर जेकॾहिं उन्हनि सिंधु देश जी ॻाल्हि बि कई आहे, जेकॾहिं उन्हनि अहिड़े क़िस्म जी का ॻाल्हि बि कई आहे बक़ौल तव्हांजे त उहे क़ौमी मुजरिम आहिनि, अदालत जे कटहरे में आंदो वञे, उन्हनि खे फ़ैसिले जो अदालत जे साम्हूं पंहिंजे केस विढ़ण जो हक़ ॾिनो वञे। कहिड़ो आइन इजाज़त थो ॾिए त तव्हां सिंध जे कूंधरनि खे खणी करे तेज़ाब हारे करे लाश फिटा कयो उन्हनि जा रोडनि ते, वारसनि खे लाश बि न मिलनि। इन अमल जी जमीयत उलमा इस्लाम पहिरियों बि मज़म्मत कई, हाणे बि मज़म्मत करे थी ऐं मुतालबो करे थी कि मिसिंग पर्सन्स खे ज़ाहिर कयो वञे, पर जेकॾहिं कंहिंजे मथां को मुक़दमो आहे त अदालत जे साम्हूं हुनखे पेश कयो वञे। अमली तौर पर सिंध की तकसीम पर काम है। सदारती आर्डिनेंस के ज़रिए सिंध के जज़ायर को विफाक के हवाले करना गो के सिंध के तकसीम का फ़ैसला कर दिया गया है। कराची पर आवाम ने एक बहुत बड़ा रद्द अमल दिया, जिसके नतीजे में वो कराची को तो सिंध से शायद अलग न कर सके और इंशाअल्लाह न कर सकेंगे। एक और तरफ से सिंध पर हमला करने की कोशिश की गई है। जमीयत उलमा इस्लाम ने न सिर्फ मुस्तरद किया है, वाज़ह तौर पर मुतालबा किया है कि फ़ौरी तौर पर सदारती आर्डिनेंस को वापस लिया जाए और 18 अक्टूबर को PDM के जलसे में भी जमीयत उलमा इस्लाम अपनी पॉलिसी वाज़ह करेगी। जिस हद तक हमें जाना पड़ा जमहूरी अंदाज से, डेमोक्रेटिक वे से, जिस भी एहतजाज की तरफ जाना पड़ा हम एहतजाज की तरफ जाएंगे, लेकिन किसी सूरत सिंध की तकसीम नहीं होने देंगे।